السلام علیکم۔ وعلیکم السلام۔ حافظ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ اچھا، کیا پریشانی تہاݙی اتھاں، کیا مسئلہ؟ مسجد بݨ ونڄے، اے سارے کیوں جو پریشانی ہے، مسجد بݨ ونڄݨی چاہیدی۔ اتھاں ماہ رمضان دا مقدس مہینہ آندا پئے۔ اساں سارے اتھاں تراویح پڑھسوں، روزے رکھسوں، ساݙی مسجد کائنی۔ انشاءاللہ مسجد بݨ ویسی، اساں دعا کریسوں سارے۔ محلہ ٻہوں وݙا ہے، سمجھو کہ گاؤں ڈھیر سارا ہے، آبادی ڈھیر ساری ہے۔ اے مسجد دا سلاں اساں کٹھیاں کیتی کھڑے ہیں، 1000، 1500 ہے۔ تے ساݙی مسجد کائنی، مسجد واسطے پریشان ہن نمازی، مسجد بݨ ونڄے، انشاءاللہ سارے دعائیں کریسوں۔ اچھا، اے مولانا صاحب، اے ݙسو، اتھاں چھوٹے ٻال وی قرآن مجید پڑھدن؟ جی ہاں۔ پنج وقت نماز وی تھیندی ہے؟ جی ہاں، پنج وقت۔ اچھا۔ تے اے بنیاد تساں رل مل کے رکھی ہوئی ہے ایندی، محلے دار؟ جی ہاں۔ جی، رل مل کے۔ جی، اے رل مل کے رکھی ہوئی ہے اتفاقی دے نال۔ اے رستے دے اُتے مسجد ہے، چلو اے اپݨے وستی والے، اپݨے نکے ٻچے ترائے قرآن دے حافظ تھئے کھڑن، او ٻچے ٻال وی پڑھیسن، پنج وقت دی نماز وی تھیندی ہے۔ چلو جے تھی سڳدی ہے تاں توفیق، اللہ تہاکوں وی اجر ݙیسی، ساکوں وی اللہ تعالیٰ اڳتے یعنی کہ ٻچیں دی تربیت ݙیسی۔ ساݙی امداد ایہا ہے۔ اے سلاں وی کھڑین، اے توݨی ایرا وی پاتا پئے۔ اے مسجد آلے، علاقے آلے، اے وی تعاون کریندے پئن۔ تساں وی ساݙے نال تعاون کرو، اے مسجد ساݙی بݨی ونڄے، نکے ٻچے، تہاکوں اللہ تعالیٰ اجر ݙیسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری تمام دیکھنے والے بہن بھائیوں سے گزارش ہے کہ یہ تمام اہل علاقہ کی گزارش ہے کہ یہ مسجد ہے، یہاں اس مسجد کا بنیاد رکھا گیا ہے۔ یہاں بہت بڑا محلہ ہے، یہ آپ دیکھ سکتے ہیں، یہ آپ کے سامنے ہے، یہ آپ کے سامنے یہ بہت بڑا محلہ ہے، یہاں مسجد نہیں ہے۔ اور یہ یہاں جو ہے تقریباً موسٹلی لوگ جو ہیں وہ غریب گھرانے سے تعلق رکھتے ہیں۔ میری تمام دیکھنے والے بہن بھائیوں سے گزارش ہے کہ اس مسجد کی تعمیراتی کام میں ہمارے ساتھ تعاون فرمائیں۔ یہاں قیامت تک انشاءاللہ تبارک و تعالیٰ نمازی نماز پڑھتے رہیں گے اور چھوٹے بچے قرآن پاک کی تعلیم حاصل کریں گے، آپ کو اجر و ثواب ملتا رہے گا۔ اور یہاں الحمدللہ پانچ وقت کی نماز، باجماعت نماز ہوتی ہے اور تراویح بھی ماہ رمضان کے مقدس مہینے میں ادا کی جاتی ہے۔ تو یہ آپ کے سامنے مسجد کا بنیاد رکھا گیا ہے، یہ کچھ اینٹیں بھی جمع ہیں، یہ آپ کے سامنے ہیں، یہ اینٹیں بھی کچھ جمع کی ہوئی ہیں، یہ مسجد کا بنیاد بھی رکھی گئی ہے۔ تو میری پھر سے یہی گزارش ہے، اور یہ بلکہ تمام اہلیان علاقہ کی گزارش ہے، یہ آپ دیکھ رہے ہیں یہ سامنے، ان سب بھائیوں کی جو ریکویسٹ ہے کہ ہمیں مسجد کی تعمیر کی جائے تاکہ یہاں نمازی نماز پڑھتے رہیں اور بچے قرآن پاک کی تعلیم حاصل کریں۔ یہ آپ کے سامنے یہ بہت بڑا گاؤں ہے، یہاں مسجد نہیں ہے۔ دعا فرماؤ، اللہ تعالیٰ ساݙے ایں نیک کام دے وچ ساݙی مدد کرے۔ اللہم آمین۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللہم آمین۔ یا اللہ، ساݙی مسجد کوں یا اللہ تا قیامت شاد تے آباد فرما۔ آمین۔ یا اللہ، اساں سارے دعا کھڑے منگدے ہیں، ساݙی مسجد بݨ ونڄے۔ یا اللہ، آمین۔ اتھاں ٻچے قرآن پڑھسن، ساکوں سارے ثواب تھیسی۔ آمین۔ یا اللہ، جتنے عوام یا اللہ ݙیکھݨ والی ہے، یا اللہ، انہیں کوں اللہ ہدایت ݙیوے، ساݙی مسجد بݨ ونڄے۔ آمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ لا إله إلا الله۔ انشاءاللہ حافظ صاحب کوشش کرنے، اللہ تعالیٰ ساݙے ایں نیک کام دے وچ ساݙے نال تعاون فرماوے۔ تاں آمین۔ انشاءاللہ مسجد بݨ ویسی۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر جی، ٻہوں وݙی وستی ہے، بڑا محلہ ہے، تقریباً 25 توں 30 ٻچے ہن جیڑھے میں سمجھے نمازی ہن۔ تے اوں توں بعد یکے ہن مزدور طبقہ، اے جتنا کہیں کن گنجائش کوئی نہیں تھی سڳے، تاں ایہا التجا ہے جو بھئی اللہ دا گھر سب بݨوا کے ݙے ݙیو۔ ایرا پاتا پئے، اوں توں بعد تہاݙے تعاون دی ضرورت ہے۔ تھی سڳدی ہے تاں۔ جی، انشاءاللہ، انشاءاللہ۔ تعاون دی ضرورت ہے، مسجد ہے ٻہوں وݙی ساری، ایرا گھتا پئے، ڈھیر سارے نمازی ہن، اتھاں نماز جماعت نال تھیندی ہے، تے تراویح پڑھیندن، سارا کجھ اتھاں نظام ہے بہترین، صرف اے مسجد دا ایرا گھتیا پئے، اتے اسارݨ دی ہر بندے مزدور طبقہ ہے، اتنا گنجائش کہیں دی کائنی۔ اللہ واسطے میں اے مسجد دی زمین وی ݙتی ہے، ایرا وی پا ݙتے، جیڑھا تعاون ہے او وی کریسوں بھراویں نال۔ جے اللہ دے واسطے جیڑھا ٻچے پڑھدن، ثواب تھئے تہاکوں وی ساکوں وی۔ جو بھئی مسجد کوں زیر تعمیر بݨوائی ونڄے۔ باقی مزدور طبقہ ہے، جیکر سمجھ اݙے آندن تاں گھر نہیں چلدا، گھر چلن تاں اݙے نہیں آ سڳدے۔ تھی سڳے، جتنا تھی سڳے تاں ایویں سمجھ گزارش ہی ہے، سب مسجد بݨوا ݙے۔ یاد مسجد دی گھتی کھڑے، غریب ہیں، تساں تعاون کرو، کجھ اساں تعاون کروں، انشاءاللہ اے بݨی ونڄے۔ نکے نکے ٻچے پڑھدن، جماعت نال پڑھدن، اساں وی نماز پڑھدے ہیں، ٻچے وی پڑھدن، ماہ رمضان آیا کھڑے، ترابیاں وی پڑھسوں۔ تہاݙی وݙی ماشاءاللہ۔ صدقہ جاریہ ہے۔ صدقہ جاریہ ہے۔ صدقہ جاریہ ہے۔ تہاکوں وی ثواب تھیسی۔ تہاکوں وی ثواب تھیسی، ساکوں وی ثواب تھیسی، صدقہ جاریہ ہے۔ انشاءاللہ بزرگو، انشاءاللہ کوشش کرنے، اللہ تعالیٰ تہاکوں ساکوں توفیق ݙیوے، انشاءاللہ۔ آمین، آمین، آمین۔